Coucou tout le monde, j'espère que vous allez bien. Aujourd'hui, on se retrouve ensemble pour réaliser une recette facile et rapide. Nous allons voir ensemble comment réaliser la recette de la feuilletine ou les crêpes dentelles. On peut préparer avec la feuilletine le croustillant chocolat ou le croustillant praliné. Moi, j'utilise cette préparation ou le croustillant généralement pour garnir mes gâteaux. Et je fais aussi avec des inserts pour les entremets et des bases pour mes gâteaux. سلام، مرحبا بكم معايا في القناة. نتمنى ان شاء الله تكونوا بخير. اليوم راح نحضروا مع بعض الوصفه تاع الفايتين واللي تاني يسموها الكريب دونتيل، اللي تقدروا تضيفوا لها يا الشوكولا ولا البخاليني باش تعملوا الطبقه المقرمشه. انا نستعملها خاصه لحشو الكيكات، واللي دير لي زونترومي تاني تقدر تستعملها انسير، يعني تقدر ديرها في الوسط ولا ديرها كقاعده للكيكات اللي تكون بالموس. المهم راح نقاسم معكم كل الوصفات من بعد ان شاء الله في الفيديوهات القادمه. Pour réaliser ma recette, j'ai besoin de 50 g de blanc d'œuf, 50 g de beurre fondu, 50 g de sucre glace, 50 g de farine, une cuillère à café de vanille en poudre. Vous pouvez aussi remplacer la poudre avec l'arôme vanille. بالنسبه للمقادير انا عندي هنايا 50 غرام تاع بياض البيض. المهم تدو بياض البيض تاعكم وتوزنوه، ونفس العبر راح ديروه زبده ذايبه ومارغرين ذايبه، ونفس العبر يكون سكر غلاسي ولا سكر بودره، ويكون فرينه، ونضيف لهم ملعقه صغيره تاع فاني ولا تاع فانيلا تاع غبره. Je verse dans un récipient les blancs, j'ajoute le beurre fondu et le sucre glace et la vanille. هنا في اناء ولا في زلافه هكذا كما راكم تشوفوا المراحل. ضفت البياض البيض، زدت له الزبده الذايبه، تقدروا تستعملوا المارغرين والسكر غلاس والفاني تاعي تاع جو ميلونج بيان. اللي ما عندهاش الفاني غبره تستعمل كيس نتاع السكر الفانيلا، والفرينه خلوها مع التالي ونخلطوا هكذا بالضراب اليدوي. Voilà, une fois que je mélange mes premiers ingrédients, j'ajoute la farine en plusieurs fois. Voilà, ma préparation elle est prête. كما كنتوا تشوفوا العجينه صاي وجدت معنا. دوك راح نحطوها في الصينيه، راح نوريكم كيفاش الطريقه كيفاش راح نديروها في الصينيه. هنا ديت هذه الصينيه اللي تجي هكذا بلا، دو اي صينيه عندكم وحطوا فوقه ورق تاع الطبخ، وراح نبدا بالبانسو نطلي في العجينه تاعي. Pour appliquer ou pour étaler ma préparation, je vais utiliser un pinceau. هنا كما راكم تشوفوا راني نحط في العجينه تاعي هكذا بالبانسو، ونسي كاع نفرشها في السني تاعي ولا في الورقه. انا في السمك تاعها راح نديرها في هذا السني الاول راح نديرها شويه متوسطه، ما تكون خشينه بزاف ما تكون رقيقه بزاف. في السني الزوج راح نديرها رقيقه كامل. وهنا نتوما راح تحكموا في السمك تاعها، ديروها يا متوسط يا رقيقه كامل. غير ما لازمش ديروها خشينه بزاف باسكو ما توليش فايتين، تولي حلوه واحده اخرى. وحنا الهدف تاعنا من هذه الوصفه نتحصلوا على الفايتين. Maintenant je vais placer mon plateau dans un four préchauffé à 150 degrés. En fait il faut la surveiller, ça prend pas beaucoup de temps pour la cuisson. ودروك راح ندخلها للفرن تاعي اللي سخنته من قبل على 150 درجه مئويه، وعسوها هنا كل وحده والفرن تاعها. المهم ما راحش تشد لكم في الطياب، غير تحمر قلعوها. Voilà, ma préparation elle est prête. Il faut la laisser refroidir complètement pour pouvoir l'enlever de votre papier de cuisson. En fait, à la sortie du four, quand vous sortez votre plateau ou vous touchez votre pâte, vous trouvez qu'elle est encore assez molle. Juste, il ne faut pas s'inquiéter, il faut la laisser vraiment quelques secondes, elle va durcir toute seule. فوالا هنايا هذه بعد ما بردت لي غادي نوري لكم. خرجتني تاعي من الفرن خليته برد. المهم هنا اللقطه اللي قبل هذه مشات لي. هنا كي تقلعوها من الفرن راح تلقوها طريه، كي تمسوها بصباحكم تلقوها طريه، ما تبغيش تكسر معاكم، تكون مازالت العجينه يا هي طايبه يا هي مازالت عجينه. ما تتقلقوش، خلوها شويه هكذاك على برا دقيقه زوج وحدها تقساح. Maintenant je peux récupérer facilement ma feuilletine.
Il faut juste plier votre papier de cuisson et elle va se casser toute seule. أنا بهذيك الكمية تاع تقريبا 2 بياض البيض تحصلت على 2 مرات من درت 2 سنيوات. تقدروا تستعملوا غير بياض بيضة واحدة وتقطع لكم. فوالا هنايا باش تفتوها غير هكداك تطووا الورقة الطهي تاعكم ولا غير بصبعاتكم وتتفتت وحدها. Il faut mettre en fait votre feuilletine dans une boîte en métal ou dans un bocal en verre. Moi après je vais la déplacer dans un autre bocal. Il faut la garder dans un endroit sec. Comme ça elle va rester vraiment croustillante. Il faut pas s'inquiéter, vous pouvez la garder plusieurs mois. انا هذا السنين الاول داك نوريكم الزوج. هذه كميه، هذا نص الكميه اللي تحصلت عليها. هنا كيفاش تحتفظوا عليها؟ لازم لكم ديروها في علبه، ديروها فيها ساشي وتحطوها في علبه تحديد تكون تتبلع غايه، ما يدخلها لا هواء لا والو. ولا ديروها في بواطه تاع زداج اللي تكون تتبلع غايه وتحطوها في بلاصه اللي ما يكونش فيها ليميديتي، تكون بلاصه ناشفه. انا حطيتها هنايا في هذا غير باش نصور، من بعد راح نحطها في بقاله اللي تتبلع غايه. فوالا هذا السني الزاوج. هذه درتها شويه فين على الاخرى، هذه درتها رقيقه على الاخرى غير باش نوريكم لا ديفيرونس. فوالا هذه هي الكميه اللي تحصلت عليها في المقدار تاع 50 غرام تاع بيض، تقريبا 2 بيضات. Et voilà, c'était ma recette d'aujourd'hui. J'espère qu'elle vous aura plu. Si c'est le cas, n'hésitez pas de liker la vidéo et de la partager avec vos proches et vos amis. À la prochaine, au revoir. هذا هو الفيديو تاع اليوم. نتمنى ان شاء الله يكون عجبكم. في الفيديوهات القادمه ان شاء الله راح نوري لكم الاستعمالات تاع فاش راح نستعملها. وإلا عجبكم الفيديو متنساوش تخلوا لي جيم وتعليق. نتلاقوا المره القادمه ان شاء الله في وصفه جديده وفيديو جديد. سلام.